کوڑیں سلاماں دیگا، حیدر ٹوکا کنگا، ادا مئے فلمی ہے۔ علاقہ دلبر مٹے، سن 2022 ہے۔ سال 12می مہینہ، 6 تاریخ روشا مئے فلمی ہے۔ گل بار ہیوانی سردا تاتیوں، ماڑی نسو، عارف گوری، حیدر سری ٹوکا کنگا۔ اے دستانے ڈھائرہ ءِ فرمائش ہے، وڈرہ ءِ فرمائش ہے، کبڑی ءِ فرمائش ہے، لیوی ءِ فرمائش ہے، شاہد ءِ فرمائش ہے، دا بازار باد۔ ادا ساہی ءِ فرمائش ہے، بازار باد، کرکان ءِ فرمائش ہے، منظور ءِ فرمائش ہے۔ ادا نیازو ءِ فرمائش ہے، ادا سرکار ءِ فرمائش ہے، واحد ءِ فرمائش ہے۔ ادا کچا ءِ فرمائش ہے۔ ہنگلا فرمائش ہے، دئیدا۔ سندھی ءِ فرمائش ہے۔ ہنگلا ءِ فرمائش ہے، تمار دوست ہے۔ ادا جوگی ءِ فرمائش ہے، جو موہن پتا، گل میر بگلانی ءِ فرمائش ہے۔